رزع. هذه خاصة مع شركة عصافير. رسمي قال لي قدر فيها أمة محمد كاملة والعرس، بصح قال لك يا لاندي انا يحضر في العيد. الله اعلم، ما نعلمش بهذا المشكل. محروق والعيد الزردومي محروق معاك. قال لك انت محروق والعيد الزردومي محروق معاك. يحيى قال اللي قرا سي وعلى راسها مراد الحسن فيصل فيصل خير الدين، وقال لي رحمه l'équipe ديالو. قال لي الشيخ صديق النموشي والشيخ الاندياني يسال عليه الخير. كي يقول تبقى في الحريم. ارجع ارجع. ربي حني يسلك على خير يا ربي. ارجع 50 من عند المقاول حريوش. لا عرب الكل قال لي لا عرب بكس. قال لك فيهم 77. اسمع. مريقله. كانوا مع الصديق كان فوق السقف يكذب عليك الكذب. قال لك يا ولدي تبانوا مع صديقي كان فوكس. ها العصافير ها رحومه. ها العصافير ها رحومه. اصهر روعه شوي. عندك الازهر قال لي روح شو ما تدورش به. حتى هو انا نقول خرجيه منه ودق دقتي عادي خيف. وين تقربوا نكلوا مع بعض. قال لي كنت تغربوا ناكلوا عوين بعضنا. اللي عنده المدك يجيبه، اللي عنده المدك حسب الكرتوش. هذه خالصة من عند اياد الصغير. ارجع. هذه خالصة من عند اياد والمدعو بده. خاطر عمامي. قال لي الاولى عمامي. شاكر شاكر عمي العزيز. قال لي شاكر عمي العزيز. والعريس والعريس. العريس ربي يصلح له والعقوبة الغريه الصالحة. قال لي انا وعمي حناني. قال لك في خاطر خوالي. والرسمي قال لي خوالي واللي قال خالي قال بابا. بابا. الرجالة سنينها. قال لك في خاطر جدي الحنان شاكر خو العريس. شاكر خو العريس قال لي زيد 100,000. اياد. قال لي زياد العياد الصغير. العريس ربي يصلح له والناس كل في خاطرها. الرسمي الرسمي مراد الحي سلطان هذه زيادة. ولاد سعد قال لي العرش الاحمر وش هي؟ زيادة من عند خو العريس يحيى عياد ويحيى عياد ويحيى العريس. الناس كل ارجع الرسمي باي العريس. جاب باب العريس الهضرة دركا باين. صميم عند باب العريس. وعقول العريس قال لي أمة محمد اللي فرحة معايا كل في خطرها والعقوبة للي مازالوا ما تزوجوش ولا تساعدوا شيء هذا. وقال لي في خطر إياد وربي يخلي إياد. هي صحيح. قال لي هذه تصاميم. قال لي 100 العطار الشريف و100 قال لي معاه في الازهر. قال لي العريس وخالته والرجاله الزينين حبابنا اللي ساهرين معانا مراد ولد الحاج سلطان. قال لي عمي الحاج عمي الحاج وعدك ابو حاج. مراد ولد الحاج سلطان قال لي يزيد 200,000. قال لي في خطر قبل العريس من عند ولد الحاج سلطان والنقمه في السعداوي. قال لي قدر ولاد العيساوي بالحاضر بالغيب. الرجال الزينين وبعد فرق الحمام عندك شبي يشوفك تاع شركة العصافير. امسد يا فارخ الحمام يا فارخ الحمام يا لحقت زيرية تاتي فاشوف الغمام. يا ولدي علي. من بعيد ومن قريب قال لي مرحبا بالناس اللي فارحين معانا كل واحد باسمه. قال لي اكدت على عرب الحمامات ياسر. وقال لي حمزاوي وين راح حمزاوي؟ بلال صاحبي قال لي وين راح؟ وقال لكم وين راح ولو عرس مشي زرده. وشهيد قال لك وين راك؟ هذوما اصحابك من حقك. ويحيى قال ولاد العيساوي. ولا فمي رحل البرضيه قدام طرحه. شيخ. هذه سبيلة. قال لي بلدي صح قنتيس، الله فمي عواش. قال لي من صح قنتيس لتبسة. قال لي كمل العرس ادخل لابيس ولا خلي نروحوا. هلا واش شفتي خوالي؟ يمشوا قال لي ادخل بس تكاكا تكاكا. قال لي تكاكا ولا تكاكا. فيصل لطيف. هذه سبيلة عند رضا من عند رضا. وناس بير العاتر. قال لي ناس بير العاتر يا هاتر. قال لك حي فيها ولا يمشوا قال لي لا اختي. قال لك حم علي حم علي شوقي شوقي وشوقي. في الغيبية. قال لي في الغيبية. وقال لي وليد في الغيبية. وعبد الزقيد قال لك فم المطلق ثم المطلق عرب الدرمون وناس الدرمون وسعد. وسعد روح تحمى علي. قال لي ارجع. قال لك قال لك 27 ان شاء الله في الشهر هذا راكم معروضين للغداء عند رحومه. 20 او 5 بقرات. اشري 5 بقرات. نشوفك. هذه قال لي 100 من السطح صاحبي. قال لي ولاد السطح ولاد بناصر كاملين. الرسمي قال لي حي خوالي. قال لي خوالي ولاد الدراج. هذه قال لي في 100,000. بعد اللي عندك يا عيني نوحي يا خلال رني. قول غير خاطرك صاحبي. مشاش يخرج من المجتمع. هيا زرقوا. ما زلت صغير. مساء الخير زرق وعلى السلامة. يا وشا او على بالي على بالي. يا وشا يا وشا مراد حوس على زرقو ولا على خوه؟ معلم معلم معلم. زرقو يا خوه. معلم. هذا هو المعلم. لا خليه خليه خليه. اسمع وين من عند العريان؟ من عند العريان. وين الزين صوالحية هز ما فيه. هو الزين صوالحية. الزين صوالحية قال لي هز ما فيهاش. الزرقو يجي قال لك انا نحوس على زرقو. هذه دوسامينا من عند السبتي ولد السوق السوفيكا. قال لي زيدها، قال لي زيدها لزرقو. دوسامين قال لي زيدها لزرقو. ولاد يحيى هز ما فيهاش. حريوش قال لي ولاد يحيى هز ما فيهاش. واش بيه حريوش جن ولا واش؟ نقول جن الراجل يا ولدي. هذه دوسامين زيادة معنا قال لي زيد وحدك مات 400,000. قال لي زيدها لولد السوفي من عند المعلم خو زرقو. ويا عمار ولد قعيد من عند المحروم. عمار ولد قعيد قال لي حريوش من عندي محروم. حريوش جابها غير حري. عين والراس نحن نحوسوا على زرق. قال لك انت راك فوق عينينا وراسنا بصح قال لك احنا نحوسوا على زرق. المشكل او احنا حدا ياسر قريب ولا قال لك بعيد، قال لك بعيد، قال لك بعيد او غايب. راح يجي في الصور. هاي من عند خوه الوسط مريقله. عاود عندك صاحبي. قال لي عبيد اللي غايب علينا من عند حريوش. قال لي عبيد في الغيبية. وهانيه. قال لي عبيد البوهالي في الغيبية. يقول جيتي سبيس ولا عربية. رجع رجع بعد عيني لوحي 400 تاع السوفي. قال لك عاود لي جنبي نشوف ولا تضرش عيني لوحي.